بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله مركا ورقوا بجوغا ما سنتين تي بي راديو إيه مراكز علم بارسات ساد الذين وحواي وحما انت خد عاي صومالي بريها النصع السعودي ورنت حال لغن حواي قف قصة صومالي مركز وجوغا رنت مرق اي قل نيسا وح انك علماء هان وحبادنا كدقى اني خد بدا اذا انك لبس بحكوه موضوع عاصي كساب سند وح بدنا كهذا لنا علمنا وكهذا لنا الشيخ بشير هيدا علمنا وحكي صارت قرار رسمية وحوا السيدة ذا إله سبحانه وتعالى يا دين تسمى وش هاي وحيا بها نوكل عن واحد دعاء وح ما أنت دعاء والنتيجة أما يعني مارت وح كل الشيء وحي أن نقول أن أبو رنو إله نقد دقي أن نقول أن علم أمد أقد دقي ما دام أن نقول دين تحمار سنة هاي إله يحوله سبحانه وتعالى ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم هاي سكهور إيماننا هاي سخلافنا وأودي إنه يتكتو وفشلت كل عدين فشلت كل عدين أودي إنه يباب هذا مركب ما أنت وحواي قيبته رام كل عني ولا تنازعوا وخلافني نزاع يخلافا بلوني وولبا وح خصب أي سنجر وضدك أماناتك أي مسؤولياتك الله صار أيو أي أيو أي باللابين ضدك الله ربنا يدلك خلافك إلى ليان أيق باللابي مركب نزاع يخلافك أي بلوني ولا تنازعوا مركب مركبة فتفشلوا أي كل عنا هذا فشل كباب بلوني iyo wadada bariixukum awoodina tagta awoodina qayb kamida maanta wa tagtay yaani in maanta ciidamadii qaranka Soomaaliyeed xarunti maarad baarlamaanka Soomaaliyeed ayagu inta is khilaafeen oo ciidamada kala socday yimaadeen oo taliyaasha ciidamada tagaan ay awoodi waayaan inay la wareegaan amnigeeda si midnimo ah ila awood lagu ma wareegi karo waa in midnimo la ilaaliyo gudoomiyaha baarlamaanka fadhiye meesha oo ninka labaad qaranka ah marka lama joojin karo marka hore ay marka in la abuuro xaalad aan loo baahanba in khilaaf amni uu dhacbo خلاف سياسي مدنا مركا عمان تاج أنت إن عيد مش الشيء لما عين صدق أيوة إيران أنا جا أمني قدوميها إيو حرنت إيو بارلمان إيو لو رجعنا ما يعني معناه ذو حوي دولتي وفشل أنت وين مركا وفشل كله هنا وش جاي ولا تنازعوا فتفشلوا مركا أرنت السيد أرنت أرن أنا ذو جن حني واي دلكو رجع يولها هدنا ولا هي نزاع مركا وتذو ريحكم هدا أودين يشرف كين ماشي كبحان يعني هدا مرينا نزاعي وادعي فشل كوادعي وان هذا اللي استبقى بتامرك دبقى بشيء ان جونا وان اود السياسه يمد مدح بنان يمد قرن يمد نبت قليو يمد الصومالي النمو يا سعود اسل جرك اس امن كنص مش كبحوا تاس انا دا علم ان هوست حريقينا وحان لا نهي ان مرنا اي سن بنانين ان دل كان لو عليه مربعي اما ماشي افرجيسود كي زيرو اهاي وكيمت اللهم بهنا waxaa looga meeshaas looga baaji karaana waxa weeye dhowr arimood marka ugu horeysa in dawladnimada la taageero oo dadku dawladnimada ay xoojiyaan waa laga marmaan mar walba asal waxa ah dawladnimada dawladnimadu waa system dawladeed oo la isku xiran yahay waa mana ahan hebel iyo hebel iyo hebel ma aha dawladnimada in lagu soo koobo ma ahan hadba group oo loo maleeyo inay group gaar ay dawladnimo matalayaan sida hadda la leeyahay mar baarlamaanka iyo dawladdu ba is haysta maya dawladnimadu waa baarlamaanka ku jira xukuumadda ku jirta shacabka ku jira qaanuunka ku jira waxa ku jira arada ku jirto dadka dalka xuduudihiisa ku jira hantida mugurtada dalka uu leeyahay dhaxalka dhaxal qaran la yiraahdo ma ku jira dawladnimadu mashruuc isku wada xiran waay marka horta in dawladnimada noocaas la ilaaliyo madax banaanida ayaa ugu horeysa iyo diinta oo ku ahaydu in la ilaaliyo oo ilaahay laga baqo oo khilaafka la ilaaliyo wax walba khilaafka u daran aan cinwaanka khudbadeedu waxay ahayday ash-shar al-khilaafu shar وانا ما هو حنو ان ليه وح الى الدين تيس ايديس احاديث سكو عدوي مركا تاسن كسو علنينا قضب كلباد او داوع اهنا وحا واي ودا تشل انت الى وح له امر مشورة بينهم تلد دلك وحا للربا اني ددك اي كدحيسو مركا دلك وح او بابا ان تلد ددك ولي بدل باب يعني بربر كايمانه او هدل ربا ان يغليلو مقاصد شريعته او دن اي مقنت هي امنيق لما هاي نلش لما هاي midnimadii lama hayo madax banaanidii lama hayo ee maxaan ku iraadaa wax la hayo ma jiraan dalka dhan waa maqan yahay dalka magac uu nool yahay iyo system magac ah bilow marka waxay ahayd maanta kaleeto in dadka talada loo doorto khaasatan madaxweynaha oo maartay runtii nimaan saaxiibnahay oo wadaniga oo wanaag badan aan ku aqaan waayo wada shaqeynna naga dhaxayso waxaan aaminsanahay in uu yahay nin dalkan hoggaamin kara wax badan qaban kara laakiin nasiib darrada jirta waxa waaye la taliyaashiisii iyo dadkii ku hareereysnaa iyo xukuumadda asaga uu shan la yimid iyo golayaashii dalka xukuumadda ansixiyey inuu waxan isku haya la rabaa mas-uuliyaddaas ayaa looga baahan yahay inuu kasoo dhalaalo tan hadda meesha ka maqanna taas waaye waxaa laga rabaa madaxweynuhu inuu u dhaxeeyo waan u sheegay
هذا وكو أتكلم شخصا وأقول شيء وأنا أقول شيء وحال الرواء وأبيه أمد وذل كان هو جان كيس كوبادوي وحال الرواء لا بد أقل إنه علاقات توصل إليه أيقا هي هذا ذلك وجوين حرد جنتها لا بد أس أيها التكوة وإنه تسوي حرين أسرع أيقو سكوت الضومن محتوي دي لا بد أقلنا وإنه الحكومة هذانا يجرب النقدان وويلشود شغله ودر سدين ومفهوم كاسنا وأركان أيقونا كل جود والله هو القليل هذه الحكومة واجب كذا جبتنا أيضا الحكومة أهان أن لسكو جملين الحكومة سكو قف من ركران وإن وزير له حساب تماس إذا دستور كوقراي ولا يرادو برلمان كو سن أسجلفتي سؤال لين إني حكومة دارنا أي ماشي خسارة ده قد كتوران وحكومة كلا رئيسنا يراهينه ما أنتوا نادلنا تاس برمت كلا تطور دانتا دلكو محمل كرهن تاس دلكو حبوب هاي حكومة دجرتة رئيس وزراء لقسم بالله يقال فلنتا إن لقوا احترام شغلة قعم بحد الله سي أو لقى لقول دقن لبا إن لح سبتمه وجدي هذا برلمان كجدي والب ولح سبتمه جدي قد يجي ساح حكومة ده يعني وحو قبطي ورباط سعودي يعني برلمان كل جي سداف فرنا مديه فديه وزير كان لحدا بلاد محط قرشاق هاي أنت سا يقف سانت أنت محو قبوا يسي قالها قال له ويديه هدول مركب مدنيها إن حجب الثقة لقسى ما يكرسون لقى قاعد لقتوره ولا وزير كان لقوا بدله والله وحلا لي يا بواي أنا أرنتهاس وحنا أرجنا هديبة وأبو قتاد ما أبغى أنت أمرك بدون تواي إن الحكومة دو جيت كي جريت كي إيدو أي كتمت وكسوة فرعنتة ولا ميس هذي إن يكون مشغول شيء إن أسقى بربلان أحد كتو وسير ذي حل بقى نذا هاي أيجو أي موشين صحيحان وحلا يا بواي أرنتهاس أرن أنا جو أنا أدل يا بنا يكمل هاد وأنا وحيابها حتى كينايا إن مستقبلك حتى لقى فكره سيدي واجي برلمانك عرتوني قال حبنتك آية نقول أمني إن وزيرنا ماذا يبرلمانتيري قال أنا سلق هذا كرن وقفك وزير نقضاء وبرلمانك وايو وقفك الله داريو أما مركب رأو سنجلينبا لأنه هدي وزيرك وأسوق سعودين آية وأسوق ومارت يعني برلمانك نيا هاي وأسوق موشينك صحيح آية برلمانك قدومي برلمانك اللي قلت هاي وحلا يبلوا مركب أنت أسوأرن صح ما هين وأرنت بوقك كنتي هدي حتى إذا عدا إذا لفت هذا أدر وحي هذا وهذا موشين كل قرى إنك سو مرنا إذا مناسب هاي لأن حكومة دهر بودو وقال ذي قشة إيتها حكومة دو رنتي كمان فرح سن إنه قالت كاسة قشو حس على خيرون أغنيها إنه أكتف وأدب تزاد وشغية لكن خضع يوسير هذي شو إجليين وعليس بدنه كوي من واي مركا وحي هذا حتى هدي أي قشة وموشين كا أي وسير هذا أي أرلايان أي صحيحين إنك سكوها بونين وحي هذا سيد حيرك قرى إن صندوق على اللي هو صندوق اللي هو ما حيبك الله يبك الواي وأنا جو أنا أوجد بيني وعدل بقى نشجع إنه مسؤولينا وحي هذي حركة قرار أنا جو آخر الدستور كا لحدا يشن فقرة أفراد مش شنات يعني وحي سعد وشجع يس إن جدون كبرلمان كعتق السودي القدر تلقون في ذكره بركة وحي هذي بوقا مبلغ قلمبا وحي هذي مالنتي دبعت ده عن يمشين كان ليه جدومي أقبله بقى إن مركي وصبح كده ميل لويه رصدوق عاد تلا دقو بقول إستديت أفراد دي أي أقعد يسي جوار إسكت غيرهنا أي باي باي غيرهنا إسكت دقو هدي اللي وياه نقصو قدومي محترم أو النقطة ماش يعني واحد بدلنا وميديا ومرسيني خد بوين كان جماعة كل شجنا محاضرين كان كل شجنا عام كا وحقي هذا ما أنت أفرتن كي بلاد أي دولة دان ما نديت كأيه شتو أنا واحد كان لقوم مشغولين بقى لقوم مشغوله مقاصد ومدان نلش شريعة دنا مقاصد شريعة دنا أو مدان مستقبل كيدنا إن لقوم مشغوله وما أنت لجوا قدر كان إن الحرية عدو هستمر تلقى سعره وحقي هذا إن أحزاب السياسة ده اللي سود ديارية اللي يرد الجماعة هنا قصوا ده بحدي أنت حرك برنامجك أنصحيه أي أحزاب سود ديارية نسي قبيل كل وجوره وحقي هذا إن ما من القبلة ده دان الدولة دان اللي إحنا دام لوكال السماء مقامك يقولك منادر لك يانو وحقيقة هذا ذلك إن دستور كيس إلى هذا الدستور قبيها الله يا دستور رسمي الله سميه وضد وشريعة الإسلام كله وافق صن أنا قمت كان هذا ضد بدران كقبنا وحقيقة هذا إن شقابور الله سميه الذي يرضى إن استثمار كخارجي جا يكون جودها للتشجيعيه أمني جا أدل وغش قيه مركب وح الله لو واحد ولد لو حس سهرت با ميس كمان بسهر با ما أنت أنا وحال لو قوم مشغول سين موشن إيو استدب عيش عرس شو إيو مركب أرنت أسرن نسيب دراه واي طبعا وح لو وجود بكرة وحوي إن لس عفيو oo maanta marxalad meesha ay maraysa lagu gudbo gudoomiyaha baarlamaanka mooshinkiisa anigu waxaan jeclaan lahaa in la iska soo laabo gibigiisaba maanta fashal uu keenay in dib loogu sii noqon hadii laga maarmaan ay tahay in la wadana oo makhraj dastuuriga loo waayana sanduuq inta la dhigo kulligeen waa iimaaneena culimada beesha caalamka manka sheeganaa yimaadina aqoonyanka yimaadina media ha yimaado si xor ah si life loo yaani Soomaalida dibadda loogu shido in gudoomiyaha asaga wadalbanaayo si nadiif ah si dastuurku qoran ila nabiga wuxuu leeyahay sallallahu alayhi wasallam ala shuruudihim مسلمين توحي كوبا لمان يو انكس كونادان مبانانا مدة كالياتو هاي روان هالكا كشيغو
وحان حلمان قاركود اللي مايا لجوريدي ما وحان قرانا ولا بدله موشين كلو قاعد تاجا لك هنا سنت الله سعي لجوريدا وح قانون كإسلام ك إيه كان قال هذا وحي قرتين بحرام كأ إن حير هر الله وجب الله سناي إذا خلاف جل بدله الله ما أقوله خلاف كوا إلا هو جد بقى أو مركز كان خلاف كوا حق قرار لوك على بحاجة كده مركز عرض النبض نقطه ودقدلكو أي حير عصبة دير هبل اللي بدله أسمع عصبة لكينا وهذا هذا قصاد دكتور إنجليز كان عادي سدية تميدي مارجر تاجر مكان وزارة كأهد دولة إنجليز كا أي واحد كان تي مشروع له إرادة مشارك إن لوك الديو رئيس وزارة هي حكومة دي سبا خاصة رئيس وزارة مركز مجلس العموم البريطاني جيسي أغلق لورنا مركز جيسي إيه لقى الضوء ذي وحوالا جروس هذا لكن شردي على الوحرة وحال الوال أنصحنا لكن ما لقوا رغم كرال لير أنت وزارة مشروع كانت أي جوكت ما إذا ما قادنا اسم مشاركة وزارة كده ما يقبل أبنا هي حكومة ده حكومة كده بس سلوغة إلى الحكومة ده إن إلا تماذو إذا دنتي ذي حيرو بدش يسي وده نيستو تاسلق إلى النايا شفافية ذي إيه ترسبارت وحي رأيين قالوا أي إلى النايا مركة وحي هذي وحاق قرن هذا صندوق قرن جواريا كصوب حي كحينيسا كصوب حي ملحون فرماجا كصوب حي إن صندوق قرن حلالك هو قامنت دور الشدة كوي ماذا أردن لغو صوب بحو إلا دقائه فجواري أما كجوغ أما كبحو هدي مركة تن لغو لما يأتي أو مدل اللي يرى مركة واي هاي قدو كان آن بدلنو كارم كيسا آن يرينو قعنتاك آن كدقنو كان آن ترنو برمان كي أطالع لكن حلقا لما بدل كرو إن علاد دوش يدى لغو بدلو سمال دقن وحي لاذا هاي وحال يرى دا حاجة لوفر ليو حير كيد لما بدلو ومهما سماليه لبر هير هدي علاقة لحقيت كلي سوقتاكو حير كوي يلا إنو كلا سارما هنا حير عصب هير هدو لي ماذا ويا حير كان أنو حير عصب كل شيء هنا قول قصة لقيا لماي وريا وقالوا غسلة وحال لي هاي تدك وحي دقن كيام كلا بحينا كده وان حير كلا كيش هنا لكن قيت كان هسيس قزيد تها لقوم بدل كرو مركة تاس أخضاء دا إي قليسة إي كمت هاي حكومة دوحة صنو حكا درن ولا ليالو أنك دل كان وجيدوين كي آنو لسنناي دل كان إي دد كان وأنقنا من دغضا أن كنا لنا وحكيال وحنقنا هاي دل كان إن إذا ما أجنبيو وأنك قيمنا قمدا خلالا دي قشوي لشان يرركا ومار تلحمد كل عضي أيا نقول ناس نوجين هاي ونقو هاي ونلوغي وحانو بها إنا كبر كقدمنو دل كان دولد دا وحالا غربا دادكو إيغو نولا يؤتمن دولدو دادكو وان نولا يان وحيب ماري سنة ينقلع سيقو هذا أسعودة ميدي هذا أشغيناي جامعة هذا أفرن سقولو هذا أفرن هذا أوتان ديار هذا أشغيناي هرمر با سعودي دولد دا وحال ربا إني كينتو مشاريع وضاني هم مارين وي دادكا أم ماريسو وحا إهستان نبط أي أكينتو شرعية دا أوكينتو دقالي عالم كأوكينتو استثمارات إيه مشاريع أيقام أي سيم دايسو لكن خلاف عصب إيه إسقب قبس إيه إن حلك قرن كلا إسكي قدبو ريقا ما أنتو أدان إيه إن ما أنت استيد هوسكي إيه محانكو إرادة الله كلا فرد إيه إيه لبق روبا رمانكو كلا فرد إيه وحق أمدان أقبل كرتماهن أنا أقول أمدان أنا أدان أسور جيدنا ما أقبل كرنو